زاراوی تندیه بربجارا دموکرات هیلاری کلینتون و یک کماری دونالد ترامپ دگل نزیکبونا جوانا هل بجارتنان بردوام خورده بد. داوی ترین راپرسی لسر آست نشتیمانی دیار دکت پیشکفتنا هیلاری کلینتون لچن روژن داویه کم دبن. و دنگ زنگا ترسا دموکراتان جو ولایتا کارولاینا باکور دید اول هل بجارتن سال 2012 دنگ بو سروک باراک اوباما ندای لورا خانم کلینتون و پشتوانن و حاول ددن ترسه جبر بجار کوماری دناف امریکیان دا پیدا بکن. اگر دونالد ترامپ سرکف دەبێتە قوماندارە گشتی هێزن لەشکری ئەمریکا ئەو نە هایدارە نە شارەزایە و بۆ چوونەوەی جهی ترسیە کەسێک کە دەخوازێت چەکی ناوکی لە چەندین وڵاتان بڵاو بکات. هجمارك ولايات أمريكا نلسر ديمقراطان يان كوماريان وكو فلوريدا و كارولاينا باكور دينا هجمارتن و بو بربجارن ميدانكا گرمه بو بانگشا هل بجارتنان. سروك أمريكا باراك اوباما دو گوتاركا پشتوانيا كلينتون لولايتا فلوريدا گوت افدنگ دانه بو بهز کرنا ديمقراسيا أمريكايا. از نت هل بجارتنان دامه لیداد و روایی و پیجوچون دکارتا دنگ دانه دانه. رفورمن کوچبری زیدکرنا کریاکاری و کوی دموکراسی دکارتا دنگدانه دانه. لپرسا ایمیلن هیلاری کلینتون خالا سرکه د بانگشا بر بجار کوماری دونالد ترامپ دا او هوشداری دای دنگدرین امریکا کل کلی نکادی لسرکشا ایمیلن هیلاری کلینتون و بینه کرن و باجدرین امریکا و بهای ویل کلینه بدن. و پێ دەچێت ئەوەی بمینە لەژێری لوکۆلینان بۆ چەند ساڵێ دن و داویە بگێژە دادگەها تاوانان ئەڤ نەئارامیە وێ چەندی ساڵا بمینە مە پێدەوی بە سەرۆکێکی وەها نابێ. لە ڕۆژێن داویە یەن کەمپێنا هەلبژارتنان کۆمپەنیەن بچووک و جوتیار گازندا ژە سیاسەتا هەردوو بربژاران دکن لەسەر نەبوونا ڕێبازە قاڕون و ئاشکرا دەربارەی کارداریە بچووک و دبێژن ئەوا گومان هەیە بربژار بکارن گۆڕینەکە پێک بینن. سیاستوان نها بحثی وراربونا بازاران لامریکا ناکن. ده ام بشین بر همان پتر بفروشین. ما پیدوی بهانداره کی هیا بو پیش و برنا ولات خو. لحتان ها مچه جهر دو کاندیدان ور نگرتیه. سنگی لسر دنگداران دگل نزیک بونا روژا هشتی وی مهه یا دنگدان زیده تر دبت به تایبت لولایت بریاردر کچاوری دیتا کرن هر دو بربجار چندین سردان دی بکن جبری دنگدر بریار خویا داویه بدن. خالد فتاح دنگ امریکا.